السلام علیکم پیارے بھائی دوستو، چھپے رستم دے نال اڄ ول تہاݙا بھائی اللہ بخش یاد تہاݙے محبتاں دے نال ول حاضر ہے۔ بھائی اے ڈی نواز صاحب نے پرزور ساکوں آکھے بھئی ڳالھ ہے، دوست بڑی چوائس کریندن۔ تے تساں اڄ ول ساکوں تھوڑا جیہا ٹائم ݙیو۔ اساں آکھے سئیں زندگی ساݙی سڄݨاں دے ناں، کیوں اساں تیݙے ناویں، اے دل تیݙے ناویں، اساں اتوں ننگے، محل تیݙے ناویں۔ گھاٹے دا سودا کر نہ توں مستو، رووݨ ہے ساݙا تے کھل تیݙے ناویں۔ تے دوست، محبتاں ونڈایا کرو، چار ݙیہاڑے دی عارضی زندگی ہے۔ اے محبتاں واسطے آیاں اتھاں۔ محبت ہے تے سب کجھ ہے، محبت نہ ہوندی تے خدائی نہ ہوندی۔ اے خدا نے خدائی بݨائی ہیں ڳالھوں ہے، محبت تھئی ہے۔ خدا خدائی چا بݨائی ہے، عاشق اپݨی پرواز اچ آئے۔ عشق کیا آہدے؟ ہا ہا ہا۔ لائک تے شیئر دا ناں ضرور آکھ ݙیو۔ تو شیئر ضرور کرو ول۔ اے سوہݨا، اے شیئر تے لائک ضرور کرو، شیئر ضرور کرو۔ اے ساݙے بھرا تلے آ ڳئے، ناں پڑھو سئیں، انہاں دا شکریہ ادا کرو۔ ایوب خان صاحب، جناب دی بڑی بڑی مہربانی ہے کہ آپ شیئر ضرور کریسو انہاں کوں۔ تساں اے سارے جیڑھے لفظ ہوسن، انہاں کوں دوستاں شیئر ضرور کریسو۔ جتنا تساں شیئر کریندے ویسو، اڳلے دوست کوں آکھسو، اوہی اڳاں شیئر کریندے ویسن۔ تہاݙیاں محبتاں ودھدیاں ویسن، ساݙا جذبہ ودھدا ویسی۔ جیویں جیویں تساں محبت ودھیندے آسو، اساں اپݨے جذبے کوں جیوں جیوں ودھیندے آسوں۔ جناب دی بڑی مہربانی ہے بھائی ایوب صاحب، ٻہوں ٻہوں مہربانی ہے، تساں ساݙے نال لائیو چلدے پئے وے۔ انشاءاللہ اساں ہی تہاݙے نال جتی ݙیہاڑے زندگی ہے، اتی ݙیہاڑے تے نبھیسوں، اڳاں اللہ مالک ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اے منظور صاحب، اقبال صاحب، منظور اقبال صاحب، تہاݙا سئیں ٻہوں ٻہوں شکریہ، تساں لائیو ہیوے۔ اللہ بھاویں اللہ تہاکوں سلامت رکھے۔ محمد جمال بھائی صاحب، تساں ہی اللہ بھاویں اللہ تہاکوں سلامت رکھے۔ تہاݙیاں محبتاں دے نال اساں ول حاضر ہیں۔ ایکوں میں بار بار ول ول دوستاں کوں ایہو آکھساں کہ ایکوں شیئر ضرور کرݨے۔ جیڑھے کمنٹس کریندے پئے انہاں دا شکریہ ادا کریندے رہو۔ تہاݙا ٻہوں ٻہوں شکریہ محمد جمال بھائی صاحب، تہاݙا ٻہوں ٻہوں شکریہ، ٻہوں ٻہوں شکریہ کہ تساں محبتاں ہی ونڈیندے پئے وے۔ ہمیشہ محبت ہی ہوندی ہے جیڑھا سڄݨ ایں کم کریندے۔ لیاقت خان صاحب، تساں آ ڳئے وے سئیں، تہاݙی بڑی مہربانی سئیں، ٻہوں ٻہوں مہربانی سئیں۔ شاہد ملک صاحب، تہاݙی بڑی مہربانی سئیں۔ ایم مظہر اقبال صاحب، تہاݙی بڑی مہربانی سئیں۔ ول دوبارہ آ ڳئے میرے بھائی محمد جمال صاحب، تہاݙی بڑی مہربانی۔ تہاݙی نذر ہک میں ݙوہڑا عرض کریساں شاکر شجاع آبادی صاحب دا۔ ہاں، ٹھیک ہے، رب تیکوں حسن ݙتے، پر ایݙا ماݨ گھمنڈ نہ کر۔ جیڑھے سک ڳئے ہن اجھو لہہ ویسن، وت ساوے یار کھرنڈ نہ کر۔ ہاں، جے سانجھ پیار دی پاتی ہئی، وت بھائی والی دی ونڈ نہ کر۔ میکوں بے شک شاکر کنڈ کر ونڄ، دل کعبہ ہے ہیکوں کنڈ نہ کر۔ دوست کیا آہدے پن؟ اکھیں وسن وٹاوݨ کائنی، ساوݨ ڳاوݨ ڳاوݨ کائنی۔ یا تاں ملک دے کاں مر ڳئے ہن، یا وت ڈھولے آوݨا کائے۔ پیتا پاݨی بھوئیں مایا، ہو ڄٹاں دے ٻال ہاسے، پنوایا توئیں مایا۔ جیندا رہے ملک محمد شہباز اکبر صاحب، اللہ تہاکوں سلامت رکھے۔ تہاݙی محبت، تساں اتنی محبت ݙتی ہے تے ساکوں اے وی امید ہے کہ تساں جیویں محبت ساکوں ݙتی ہے، اونویں اڳاں محبتاں ونڈیسو، ساکوں شیئر اڳاں ضرور کریسو۔ تہاݙی شیئر جتنا کریندے ویسو، ساݙی محبت تہاݙی محبت ساݙے نال، ساݙی محبت تہاݙے نال۔ ساکوں ہک جیویں دل کوں ہک بندے کوں خوشی تھی ویندی ہے کہ یار اتنا دوست میکوں یار چاہت نال یاد کریندن۔ مظہر اقبال صاحب آہدے پن زندگی ہووی۔ مظہر اقبال۔ بڑی مہربانی سائیں، اللہ بھاویں اللہ تہاکوں زندگی ݙیوے، اللہ صحت ݙیوے، جتھی ہو اللہ بھاویں آباد تے شاد رہو۔ محمد عثمان آہدے پن سئیں جیو جیو۔ سلامت ہووے، اللہ سلامت رکھی۔ اساں انشاءاللہ سڄݨاں کوں ہر ویلے جیوݨ دی دعا کرینے ہیں، زندگی ہے تے سب کجھ ہے، زندگی نی تے کجھ نی۔ کیوں کہ میݙی زندگی آ وڳڑیا دھاڳا ہے، ہکوں تݨدا وݨدا کوئی نہیں۔ میاں ہر کوئی چݨدے کلیاں کوں، ڈٹھے پھل کوں چݨدا کوئی نہیں۔ میاں ہر کوئی چݨدے کلیاں کوں، ڈٹھے پھل کوں چݨدا کوئی نہیں۔ اوے بس کر شاکر رووݨ دے، تیݙی دھاڑ کوں سݨدا کوئی نہیں۔ پھل روندن، چنبیلیاں روندن، آہیں بھر بھر سہیلیاں روندن۔ جݙݨ دا سانول توں رس ڳیا ہیں۔ ساوے وݨ ماہیا آ جا، آ جا رل ویسیں، کسے ہک دا بݨ ماہیا۔ شیخ شاہد صاحب آہدے پن، واہ واہ سئیں، واہ واہ۔ اللہ شیخ شاہد صاحب تہاکوں سلامت رکھے۔ ہاشم خان صاحب آہدے پن سئیں، واہ واہ، جیو سئیں، جیو۔ تساں محبتاں ونڈیندے پئے وے۔ ہاشم خان صاحب، عاصم بھائی آہدے پن سئیں، وݙی حیاتی۔ ساݙے نال اللہ تہاکوں سلامت رکھے۔ اللہ بھاویں اے چھپے رستم دی ٹیم کوں تساں ایویں اڳاں اڳاں شیئر کریندے رہسو۔ انشاءاللہ ہک ݙیہاڑے چھپے ہوئے اجاگر تھی ویسن، اجالا تھی ویسی۔ اپݨا سیٹنگ کر کے سیٹنگ تھی ویسی انشاءاللہ، انشاءاللہ۔ دوستاں دی محبتاں ہوسن تے سیٹنگ ہی سیٹنگ ہے سئیں، انشاءاللہ۔ اللہ بھاویں اللہ انہاں سڄݨاں کوں۔ شیخ شاہد آہدے پن سئیں، ست بسم اللہ سئیں، ست بسم اللہ۔ اللہ بھاویں۔ شیخ شاہد آہدے پن سئیں، میں نوکر ادا۔ جیندے رہو، اللہ سلامت رکھے، اللہ تہاکوں تندرستی ݙیوے سئیں۔ تساں حکم کریندے آسو، جیویں جیویں تساں فرمائش کریسو، انشاءاللہ اساں تہاݙی فرمائش دے مطابق آئندہ وی جیویں آکھسو اونویں اونویں پروگرام۔ حاجی آصف صاحب آہدے پن سئیں، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ حاجی صاحب، اللہ بھاویں اللہ تہاکوں اللہ جہانگیر بھائی آہدے پن، زندگی ہووی۔ اللہ سلامت رکھے تہاکوں۔ خیر ہووے، سڄݨ دی خان۔ ہݨ سئیں ول ݙسی آؤ، انہاں دا جواب ݙتی آؤ۔ اللہ سلامت رکھے۔ لاجواب، لاجواب، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات۔ تساں ہی لاجواب ہو سئیں، اساں کیا لاجواب ہیں طارق صاحب، تساں لاجواب ہو۔ اللہ بھاویں اللہ تہاݙے دیرے آباد رکھے۔ شیئر کرو، دل دی دنیا۔ کرو تاکہ ہاں، تاں اے چس ہے کہ محبت دا اظہار ہے کہ ایکوں اڳاں شیئر کریسو، جتنا تساں شیئر اڳاں کریندے ویسو، ساݙے ایویں سمجھ گھنو بھئی حوصلہ افزائی جیوں جیوں ودھدی ویسی، جیویں جیویں حوصلہ افزائی ودھدی ویسی، اونویں نیڑے تھیندے آسوں ہک ٻئے دے۔ اساں ہک ٻئے دے نیڑے تھیندے آسوں، محبتاں ودھدیاں ویسن۔ انشاءاللہ ول حالی دے دور اتھوں اساں دیہات تے ٻہہ کے، اپݨے فصلاں تے ٻہہ کے تہاݙے نال پروگرام کریندے پئے ہیں۔ ول انشاءاللہ سڄݨاں دے کول ٻہہ کے پروگرام کریسوں، اوں پروگرام دی کوئی ہور چس ہوسی۔ اے تے ہک آ ویندے آں، چلو بھئی، ہک دوست آ ویندے ساݙا، او آہدے یار دوست بڑی تہاݙی محبت کریندن تے بار بار ہی شاید ایہو کریندن۔ اساں آکھیا چلو ٹھیک ہے، دوستاں دی محبت دی خاطر ول اساں ایہو کجھ آہدے ہیں۔ کل بوچھݨ سیندے آ سوئی لڳ پئی، ہتھ زخمی تھئے توں یاد آ ڳئیں۔ واہ بھائی واہ۔ نی پورے تھئے ٹک بوچھݨ دے، ترٹ دھاڳا پئے توں یاد آ ڳئیں۔ بے وقت میݙے کل کوٹھے تے آ کاں کرلئے توں یاد آ ڳئیں۔ واہ واہ۔ کراں سیپ سلائی میں کیا سانول، کہیں اݨ الوائے توں یاد آ ڳئیں۔ لال ترکڑی تے تلدے ݙٹھن، سیاݨے ڳالھیں توں بھلدے ݙٹھن۔ جے سانول اساں رلیا تاں کیا تھی پئے، اتھ شاہ ڳلیاں وچ رلدے ݙٹھن۔ جیندا رہ، جیندا رہ۔ جیندا رہ، جیندا رہ، جوانا۔ بھائی واہ۔ صدقے، صدقے۔ دوستاں دے دوست۔ کیا بات۔ آ ڳئے لائن تے۔ واہ واہ، واہ واہ، بہت اچھے۔ اللہ بھاویں اللہ تہاکوں سلامت رکھے سائیں۔ منصور سائیں، کیا بات ہے۔ تساں دبیر بھائی، کیا ہی بات ہے، بڑے ݙینہاں دے بعد، بڑے دناں دے بعد تیری مہربانی ہے کہ چلو ساکوں یاد تے کیتے۔ دبیر، دلبر، دلبر۔ ݙیکھ گھن ول، اڳاں تیری مرضی ہے۔ دلبر، اللہ سلامت رکھی۔ طارق کھوسہ صاحب، اللہ تہاکوں سلامت رکھے۔ لیاقت خان صاحب، اللہ تہاکوں سلامت رکھے۔ انشاءاللہ ایویں محبتاں ونڈیندے رہسو۔ تے اڳاں تساں ساݙی بار بار ایہا اساں ایہا آہدے ہیں کہ دوست شیئر کرو، جتنا شیئر تھی سڳدے اتنا کرو، جتنیاں محبتاں ودھیندے ویسو، ودھیندے ویسو، اساں انشاءاللہ تہاݙے نال نال محبتاں ونڈیندے رہسوں، ونڈیندے رہسوں۔ باقی او آہدن بھئی مشاعرہ ہی سݨا ݙیو، ہک مشاعرہ پڑھدے ہیں۔ کیا سئیں او ویلا یاد ہئی، ݙینہہ جو لہہ ویندا ہا، تیکوں آہدا ہامی ونڄ توں نہ ویندا ہاویں۔ او ویلا یاد ہئی، ݙینہہ جو لہہ ویندا ہا، تیکوں آہدا ہامی ونڄ توں نہ ویندا ہاویں۔ نندر آوے جو ہا تیݙی جھولی دے وچ، میݙے والاں اچ انگلیں پھریندا ہاویں۔ تیݙے بھولے بھنݨ کیتے رس پوواں ہا، ہتھوں کڈھ کے توں گدڑیاں منیندا ہاویں۔ میݙے بارے اگر کوئی سازش تھیوے ہا، گھروں بھڄ کے سڄݨا ݙسیندا ہاویں۔ او سبھے ڳالھیں کنڈ پچھوں سٹ کے سڄݨ، تہوں چئوں چوݙاں وچ میکوں ٻولی ماری، تیݙا غیراں اچ ٻہہ تے کھنگھورا مارݨ، اے کھنگھورا نہ ہا، میکوں گولی ماری۔ واہ واہ، واہ واہ، واہ۔ یاد ای سانولا، تیکوں آکھیا جو ہم، اڄ روئیندا پئیں کل تیں ولا رووݨے۔ بے شک، بے شک۔ جیویں اڄ بݨ کے شاہ ساݙی سݨدا نی وی، اساں کل ہوسوں شاہ تیں ولا رووݨے۔ بے شک، بے شک۔ اساں ایویں دھکیسوں تھݙیسوں تیکوں، کر کے منتاں تیں پیریں ولا پووݨے۔ تیں نہ سݨی، نہ سوچی، نہ سمجھی سڄݨ، ساݙے بارے توں گھٹ ودھ الیندا ریہوں۔ ساݙے مارݨ وسارݨ دے حربے سبھے، غیر توں پچھ صلاحیں سچیندا ریہوں۔ بے شک۔ او ونگاں پاتیاں ہنی شوق دیاں ونڄ ہنڈھا، ہݨ نبھا ساکوں رو کے ݙکھایا نہ کر۔ کن کھول سݨ ساݙے طمے لہا، ساݙیاں تانگھاں نہ رکھ، ساݙو آیا نہ کر۔ واہ، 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 واہ۔ زندہ باد، زندہ باد۔ نہ زور ساݙا نہ قرض لاہݨے۔ ہاں سائیں۔ بے شک۔ نہ زور ساݙا نہ قرض لاہݨے، ولیسیں خالی تے کیا کریسوں۔ بے شک۔ حسن دے شاہ او خیرات ݙیو چا، غریب لوک ہیں دعا کریسوں۔ واہ، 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 واہ۔ سدا میݙے ہتھ اچ کاسا نہ راہسی۔ کیوں؟ صحیح ڳالھ۔ سدا میݙے ہتھ اچ کاسا نہ راہسی، تیݙے لال ہوٹھاں تے ہاسا نہ راہسی۔ بے شک۔ غریباں دی ڳالھ ای اے دل تے لکھ گھن، جے تولے توں گھٹیوں تے ماسا نہ راہسی۔ جیندے رہو، ملک ملک تھی ڳیا۔ اللہ بابا ملکاں کوں اللہ سلامت رکھے۔ لائیو کال واسطے نمبر ݙیندے پئے، کال کر سڳدے ہو۔ ہاں، لائیو کال واسطے ساݙا نمبر ہے سائیں۔ تساں ایں نمبر تے تساں ساݙے نال۔ اللہ سکھ بخشے، اللہ تہاکوں سلامت رکھے۔ ساݙی بار بار دعا ہے، جتھی ہو سڄݨاں نال خوش رہو، خوشی ہوسی، سب کجھ ہوسی۔ لائیو کال واسطے۔ اے لائیو کال واسطے اساں تہاکوں نمبر ݙیندے پئے ہیں سائیں۔ اے لائیو کال تساں کرݨا چاہسو تے انشاءاللہ اساں او وی تہاݙی ضرور سݨسوں۔ تہاݙی فرمائش دے مطابق اساں جو پروگرام جیویں تساں آکھسو۔ اے لائیو کال واسطے نمبر آ ڳئے سائیں۔ اے نمبر ساݙا سائیں تہاݙے کول آ ڳیا، تساں ہیندے تے ساݙے نال لائیو کال کریسو اور چھپے رستم دی ٹیم کوں ہمیشہ یاد رکھیسو۔ اور میں ول ول ایہو آکھساں کہ تساں جتنا تھیسی ایکوں شیئر کریسو، تہاݙا شیئر کیتا ساݙے واسطے حوصلہ افزائی ہے۔ ساݙی حوصلہ افزائی جتنی کریندے رہسو، اساں محبتاں ونڈیندے رہسوں تہاݙے نال، تساں ساݙے نال۔ اللہ بھاویں بار بار میں ایہا دعا کرینا، تہاکوں ساریاں کوں اللہ سائیں روضہ رسول اللہ زیارت نصیب کرے۔ اللہم آمین۔ تے اللہ بھاویں تساں اپݨے سڄݨاں نال، دوستاں نال، بھیݨیں بھراواں نال، اپݨے عزیز و اقارباں نال خوش تے آباد تے شاد رہو۔ بے شک۔ کیوں ملنگ دی دعا ایہا ہوندی ہے کہ سڄݨ خوش تے اوندے واسطے پورا جہان خوش۔ اگر سڄݨ کوں ݙکھا نظر آیا، ایویں سمجھ اوندے کیتے پورا جہان ݙکھی تھی ڳیا۔ تے فنکار کوئی وی ہووے، او اپݨے آپ دا نی ہوندا، فنکار ہمیشہ ہی دوست دا ہوندے، کیونکہ اوندی زندگی ڈھل ویندی ہے انہاں دوستاں دے وچ۔ وت او دوست جیڑھی شے آہدا ڳیا، او اونویں کریندا ڳیا۔ ول او اپݨی زندگی دی چاہت اوندی جیڑھی ہوندی ہے، او ختم کر ݙیندے۔ اپݨی جیڑھی اوندی چوائس ہوندی ہے، او ختم۔ ول جو دوست دی چوائس ہے، او ہوندے مطابق۔ ابو حسیب، اللہ تیکوں سلامت رکھے، اللہ تیکوں شاد تے آباد رکھے، ساݙی دعا ہے۔ تساں ہی اساں ہی کݙاہیں دعا منگسو، انشاءاللہ اساں ہی مدینے آسوں۔ اساں ہی انشاءاللہ مدینے آسوں سئیں۔ ابو حسیب صاحب، انشاءاللہ اساں مدینے، تہاݙی دعا، سڄݨاں دی کوشش، کئی سڄݨ محبتاں ونڈاوݨ والے محبتاں ونڈیسن، انشاءاللہ بے نیاز رب ہے، او ساکوں ہی سوہݨا سوہݨا مدینہ ضرور ݙیسی۔ میرے چھوٹے بابا سئیں ٻیٹھن تے انشاءاللہ اللہ تعالیٰ انہاں کوں وی مدینہ ݙکھیسی۔ سوہݨا جھولیاں آباد کریسی، دل دے جو خواہش ہن ہر دوست دے اللہ پوریاں کریسی۔ ساݙی اے دعا ہے۔ تے ویندے ویندے آخری میں ہک شعر پڑھسوں، اوں شعر توں بعد تہاݙا ساݙا عشق اللہ زندگی باقی، تے ول ملاقات ہی باقی۔ تے میں اے آہداں، اے تے مل پئے سڄݨ نی تے آندا پیا ہم۔ بے شک، بے شک۔ ہاں سئیں، سڄݨ سڄݨ کوں مل پئے ویندا پیا۔ اے ڈی صاحب، ویندا پیا، آہدے اڄ سڄݨ کوں ونڄ کے ملداں، رستے سڄݨ مل پئے، اتھائیں کھڑ کے اوندے نال اپݨے اظہار کیتے، خیالات جیڑھے ہن اوندے یار کوں پیش کیتے، کیا آکھیس؟ او اے تے مل پئے سڄݨ نی تے آندا پیا ہم، تیکوں آگت تے نیگت ݙساوݨ کیتے، چار سنگتی سݙین فقط میلیوں، تیݙی منت سماجت مناوݨ کیتے۔ مختصر عرض میݙا ہے ایہو سڄݨ، تیکوں کرنی ہے دعوت ہیں ساوݨ کیتے۔ تیݙا ناں گھن تے کوئل ودی کوکدی، مور سکدے کھڑن پیلاں پاوݨ کیتے۔ وقت شہنشاہ تے وی آ ویندے ہن، کہیں دی مجبوری توں فائدہ چاتا نہ کر۔ لوک نظریل ہن متاں کجھ تھی ونڄی، چٹا جوڑا قیامت پاتا نہ کر۔ واہ بھائی واہ، واہ بھائی۔ ݙوہڑے پاؤ۔ بے شک، بے شک۔ تے ویندے ویندے ہک سئیں اے ڈی صاحب دی فرمائش ہے، ٻئے دوستاں دی، ٻہوں دور دور توں سڄݨاں دی فرمائش ہے کہ ساکوں ہک دفعہ ہک ݙوہڑا سسی دا ہی ہک ساکوں سݨوا ݙیو۔ تے اے سسی دے ݙوہڑے توں بعد انشاءاللہ ول اساں زندگی رہی تے وت تہاݙے نال ملاقات کریسوں کہ ہک بندے کوں دل خیال آئے کہ سݨدے ہیں بھئی عاشق لوگ جیڑھے نے بڑے زندہ ہوندن۔ اگر سسی دا عشق ہے زندہ، سسی دی قبر تے ویندے ہاں، سسی کوں ونڄ کے سلام کرینداں، اگر سسی دا عشق زندہ ہے، سسی میݙے سلام دا جواب ہی ݙیسی، جیڑھا سوال کریساں اوندا جواب ہی ݙیسی۔ ٹردا ٹردا سسی دی قبر تے ڳئے، ونڄ کے سسی کوں سلام کیتس، سسی سلام دا جواب ݙتے۔ او آہدے، اے سسی، ݙو ملکاں دی بادشاہ زادی ہاویں، نہ توں پیکے دیس تے موئی ہیں، نہ توں ساہورے دیس تے موئی ہیں، اے تھل دے جنگلاں اچ توں مر ڳئی ہیں، کیا تیݙی امداد کرݨ والا کوئی نہ؟ سسی آہدی اے، عابد، میں اگر اکھ جھمکاں ہا تے کیچ ہئی، کہیں کوں سݙاں ہا تے میݙی امداد کوں ضرور آویں ہا۔ اللہ تعالیٰ نے ایں دنیا دے اندر جیڑھی شے بݨائی ہے، اوندا مقصد ہے۔ بے شک۔ میݙا وی ایں تھل دے ٹٻیاں دے وچ رل کے مر ونڄݨ دا ہک مقصد ہا۔ او عابد آہدے، او کیڑھا مقصد ہے؟ سسی اپݨا مقصد ݙسے۔ کیا؟ وے تہوں موئی عابد کیچ دے راہ تے۔ کیا سئیں؟ بے شک۔ واہ واہ۔ صحیح۔ ہاں، تہوں موئی عابد کیچ دے راہ تے، پیراں نال قبر مٹیسی۔ واہ، واہ۔ روح رلسی، بھلسی ڳلیاں وچ، نہ خان دے شہر۔ پیر چمیساں شتراں دے، ایمان تے تازہ تھیسی۔ اسے رلݨ دا اجر خدا توں پنساں، میݙا خان پنل بخشیسی۔ واہ، واہ بھائی واہ۔ جفاواں دے بدلے وفا کر کے مر ڳئی، تے خاناں دے در تے گدا کر کے مر ڳئی۔ کمل سسی دی نیت تاں ݙیکھو، بلوچاں دے حق اچ دعا کر کے مر ڳئی۔ واہ، صحیح ڳالھ۔ لمبے وال بلوچاں دے۔ صحیح ڳالھ۔ او لاوݨ کوں لا کھڑے ہیں، طعنے کھا ڳئے لوکاں دے۔ او بابا، سچے محبتاں والے بندے آن۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ نہیں، نہیں، اللہ او دوست آہدے پن کہ جی حالی 5 منٹ رکو، 2 منٹ۔ ذرا کوئی ݙوہڑے شوہڑے ٻئے مارو یا ہک سانگ سݨاؤ ساکوں وی آئی پی آ۔ انہاں دے ملتانی سانگ کوئی وی آئی پی، واہ جو پیار کیتوئی۔ انہاں دے تے پھر واہ۔ ملک وسدا پئے۔ دوست رکیندے پن سئیں، دوست رکیندے پن، دوست رکیندے پن سئیں۔ اللہ سلامت رکھے، اللہ بھاویں۔ بھئی انشاءاللہ ساݙی کوشش ہے کوئی دوست کوئی ساکوں ایں نہ آکھے کہ یار اساں آیوسے سہی تے ساݙی فرمائش پوری نہ تھئی۔ دوست دی فرمائش ہے کہ شاکر صاحب دا کلام ہے۔ کیا بیٹھے ہوئے ہیں بھئی چلو شاکر صاحب دا ہک ݙوہڑا۔ کیڑھا او آہدے، اساں شوق دے پنجرے بھن چھوڑن، ہݨ فصلی ٻٹیرے نی رکھݨے۔ اساں ٻیٹ جنگل دے راہݨ والے، ہݨ شہر اچ دیرے نئیں رکھݨے۔ جتھ پیار دے کل گستاخ ہوون، اتھ پیار دے ایرے نی رکھݨے۔ توڑ شاکر رقبے سنڄ رکھسوں، بے ایمان مزیرے نئیں رکھݨے۔ صحیح ڳالھ ہے، حقیقت ہے۔ اکھ توں ہنج دا مینہ نہ ݙیکھاں، ہجر دا آصف شینہ ݙیکھاں۔ جیڑھے ݙینہہ میں بھلاں تیکوں، رب کرے او ݙینہہ نہ ݙیکھاں۔ صحیح، بے شک، بے شک۔ تے کیا؟ ہم تیرے شہر میں آئے ہیں مسافر کی طرح، ہم تیرے شہر میں آئے ہیں مسافر کی طرح، صرف اک بار ملاقات کا موقع دے دے۔ ہم تیرے شہر میں آئے ہیں مسافر کی طرح۔ میری منزل تھی کہیں، میرا ٹھکانہ ہے کہاں؟ بھول کر صبح تلک اور جانا ہے کہاں؟ سوچنے کے لیے اک رات کا موقع دے دے۔ ہم تیرے شہر میں آئے ہیں مسافر کی طرح۔ ابو حسیب، اللہ تیکوں سلامت رکھے۔ سݨو، آہدے پئے نے بار بار آہدے پئے ہو کہ اللہ تیکوں سلامت رکھے۔ جو پیار کیتوئی، واہ واہ۔ آہا، شاکر صاحب دا کلام ہے سئیں، ول آہدن ہک دفعہ ول دوبارہ شاکر صاحب آوے۔ شاکر صاحب کیا آہدے؟ واہ جو پیار کیتوئی، رول ݙتوئی او وچ روہی، واہ وے سڄݨ تیݙے وعدے۔ واہ جو پیار کیتوئی، رول ݙتوئی او وچ روہی، واہ وے سڄݨ تیݙے وعدے۔ ݙے کے وچھوڑا مائی کیتی کمالے، نسی چا پچھایا کہ شاکر دا حالے۔ ایجھی چا دلیڑی چتائی، رول ݙتوئی او وچ روہی، واہ وے سڄݨ تیݙے وعدے۔ واہ جو پیار کیتوئی، رول ݙتوئی او وچ روہی، واہ وے سڄݨ تیݙے وعدے۔ واہ منور واہ، اے سئیں میرا بھرا منور حسین، اللہ بھاویں اللہ ایکوں سلامت رکھے، آیا ڳئے سئیں۔ اے ݙیکھو تہاݙے سامݨے کیویں جھمریندے کھڑے، اپݨے رقص کریندا۔ ایندا دل ہی پتے کتھے شودا ویندا پیا، کیڑھی پرواز تے ودا۔ اللہ بھاویں اللہ ایندی پرواز کوں سلامت رکھے، اللہ تہاکوں سلامت رکھے۔ انشاءاللہ زندگی باقی تے ملاقات باقی۔ شجاع آباد دی چھپی رستم ٹیم دے طرفوں سارے دوستاں کوں السلام علیکم، زندگی باقی تے انشاءاللہ ملاقات۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔